السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے، راضی بازی، خیر خیریت ہے؟ دوستو، علیزہ سحر ہک ٹک ٹاکر، ہک یوٹیوبر ہے، جیڑھی یوٹیوب دے اتے اپݨے ولاگ بݨیندی ہے، ٹک ٹاک دے اتے ماڈلنگ کریندی ہے۔ اوندی ہک ویڈیو لیک تھی ڳئی ہے۔ اوندی ویڈیو لیک کیویں تھئی ہے اور کیوں کیتی ڳئی ہے، او وی میں تہاکوں پوری تفصیل دے نال ݙسینداں۔ علیزہ سحر دی ہک بندے دے نال دوستی تھی ڳئی ہے، گپ شپ تھی ڳئی ہے تے اوندے نال ویڈیو کال دے اتے رابطہ تھیوݨ شروع تھی ڳئے۔ اور او بندہ ایندی ویڈیو لیک کیوں پیا کریندے؟ اوں ایندے ویڈیو کال کیتی، ویڈیو کال دے اتے سکرین ریکارڈنگ کر گھدی۔ ویڈیو کال اگر تساں کہیں کوں کرو نا، سکرین ریکارڈ the option ہوندے پیا۔ اوں سکرین ریکارڈنگ لا ݙتی ہے، ویڈیو ایندی ریکارڈنگ کریندا رہ ڳئے، انہیں دا رابطہ چلدا رہ ڳئے۔ رابطے دے بعد اوں اینکوں ڈیمانڈ کیتی ہے کہ توں میکوں 40 لکھ روپیہ ݙے، نہ تیری میں ویڈیو وائرل کرینداں۔ لیکن اوکوں اعتبار آ بھئی اے میری ویڈیو وائرل نہ کریسی، یا ہو سڳدے اوندے کنے 40 لکھ نہ ہووے، تے ہیں وجہ کنے پرلے بندے ایندی ویڈیو وائرل کر ݙتی ہے۔ حالانکہ میں ساریاں لڑکیاں کوں، ساریاں چھوہریں کوں اے آکھݨ چاہساں کہ کہیں دے اتے تساں اعتبار نہ کرو، ٹھیک ہے نا؟ لڑکی جیندے اتے وی اعتبار کیتے سی، اوں پرلے بندے ایکوں اعتبار دا نتیجہ ݙتے۔ حالانکہ علیزہ سحر دا سݨݨ اچ آندا پئے کہ اوں خودکشی کیتی ہے، اوں اٹیک تھئے، اوکوں کجھ تھئے، لیکن معلوم ایویں تھیندا پئے اوں خودکشی کرݨ دی کوشش کیتی ہے، جیندے وچ او ہسپتال دے وچ داخل ہے۔ لہذا میں ساریاں دوستیں کنے ایہا گزارش کرساں، جیڑھی ویڈیو اوندی لیک تھی ڳئی ہے، وائرل تھی ڳئی ہے، مزید اوکوں نہ کھنڈاؤ، مزید اوں گند کوں تساں لکاؤ، اوکوں اڳوں تے نہ کرو، کیونکہ کہیں دی زندگی دا مسئلہ ہے۔ اور پہلے تاں قصور ہوں علیزہ سحر دی ہے کہ کیوں غیر محرم لڑکے دے نال اوں تعلق واسطہ رکھے۔ اور ݙوجھے نمبر دے اتے اصل غلطی، اصل قصور اوندی ہے، ٹھیک ہے نا، اوں لڑکے دی۔ اوکوں وی ایں چیز دی سزا ملݨی چاہیدی ہے، قانونی طریقے دے اتے وی اور ویسے وی اوندے خلاف کارروائی کیتی ونڄے، کیونکہ ہک بندے دی زندگی دا مسئلہ ہوندے۔